السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ دوستو، میں تہاݙا دوست ظفر تے تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے وے ولا موٹا ظفر۔ تے ساریں کولوں پہلے میرے سارے دوست بھراویں کوں جمعہ مبارک۔ تے اڄ جمعے دا ݙینہہ تے ݙیکھو اڄ اتے چیک کرو تساں ویور، جمعہ نماز جوں ہی اساں پڑھ ڳئے ہیں، پڑھدے کھڑے ہاسے تے اوں ویلے بارش شروع تھی۔ اڄݨ ہی ݙیکھو میرے پچھوں بیک گراؤنڈ تے فل بارش ہے۔ تے کل شام، مطلب کہ جمعے دی شام اتنا تیز بارش ہے، مطلب کہ اتنا تیز ہے، مطلب پورے ویور، مطلب سارے پورے علاقے جیویں فل ایویں مطلب تیز اندھاری، فل ایویں بارش ہی بارش، بارش ہی بارش۔ تے تہاکوں ݙکھلینے اڳوں روڈ۔ اے ویور تساں ماحول چیک کرو، ݙیکھو اڄݨ ہی روڈ تے مطلب پاݨی کھڑے۔ اے ݙیکھو ایݙو باغ شاغ ٹوٹل دھاندے ودن، زمیناں ہک دفعہ پاݨی نال ݙٹیج ڳئے ہن۔ اتے اسمان تے ݙیکھو بادل ہی بادل ہن، کتھوں سورج دا مطلب سورج ظاہر ہے ہی کائنا۔ ماحول ہک دفعہ VIP کول کول تھیا کھڑے، جیویں مری بݨیا کھڑا ہووے، اونویں مری دی کار اے بݨیا کھڑے۔ ساݙا اپݨا مطلب کہ ضلع مظفر گڑھ ہے، ٹوٹل بارش ہی بارش ہے۔ ہر چیز سرسبز تے سوہݨی سوہݨی تھی ڳئی ہے۔ اگر ویور تساں ساݙے چینل تے نویں آئے وے تے ساݙے چینل کوں سبسکرائب لازمی کر ݙیوائے، بیل دا نوٹیفیکیشن وی لازمی پریس کرائے۔ اڄݨ ہی پاݨی کھڑے، چیک کرو۔ پاݨی وی پاݨی ہے، او زمین ہے، ݙیکھو تساں او سامݨے ݙیہدیاں پیاں ہوسن۔ ہاں تے ویور، اڄ دے ولاگ دا اساں اتھے اینڈ کریندے پئے، ملدے ہیں تہاکوں نویں ولاگ۔ یار اصل تے نا مطلب کہ ہک تاں ساݙے اے ضلع مظفر گڑھ لائٹ کائنی، کیونکہ بارش جݙݨ آوے، بارش دے نہ آوݨ دی وجہ نال ول بجلی نہیں آندی، تے تاں واسطے اے اڄ دا ولاگ اساں بݨیندے پئے ہیں چھوٹا جیہاں۔ تے ملسوں تہاکوں اڳلے ولاگ اچ، تب تک کے لیے اللہ حافظ، خوش رہو، آباد رہو، زندگی رہے تہاݙی۔ تے تساں میکوں کمنٹ تے لازمی ݙسݨے کہ کیا تہاݙے علاقے بارش ہے، تے لازمی کمنٹ کرے۔ تب تک کے لیے اللہ حافظ۔